سلام اللہ علیہا۔ التماس دعا برائے حجت خدا امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک مخدرہ سلام اللہ علیہا۔ صلوات پڑھی کرو، اللہم صل علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج۔ اگر کائنات اچ زندگی ہے تاں فرمانبردار دی ہے۔ جیکوں اڄاں سمجھ نہیں آئی، میری مجلس دا موضوع ہی فرمانبرداری ہے۔ میں ہݨ جتنی مجلس پڑھنی ہے، میں صرف موازنہ کرݨے، فرمانبردار تے نافرمان دا رزلٹ کیا ہے۔ اے تہاݙے ٻچاں کوں پتہ ہے، ایندے سمجھاوݨ والی کیڑھی ڳالھ ہے جی؟ فرمانبردار ہمیشہ عزت دار ہوندا ہے۔ جیڑھا نیوے ہلا سڳدے او چپ ہی رہو جی۔ ہاں، تے جیڑھا نہیں ہلا سڳدا، او مجبوری ہے، اوندے نال بندہ کیاں متھا ݙیوے پئے، جیڑھے ہلا سڳدے ہو۔ لیکن عبادت دے قانون ہوندن، طریقے ہوندن، عبادت تے عبادت ہے، مومن دی زندگی عبادت ہے۔ تیݙا ساہ گھنݨا ہی عبادت ہے، تیݙا ٹرݨا ہی عبادت ہے۔ لیکن اے تاں نہیں بھئی تیݙا ساہ گھن کے مسیت وچ ونڄ کے ساہ گھن پیا تے نماز نہ پڑھ، تاں وت تاں کم نہیں نہ ٹھیک۔ اتھاں تاں تیکوں اٹھݨا ٻاہوݨا پوسی، قیام کرݨا پوسی، رکوع کرݨا پوسی، سجدہ کرݨا پوسی۔ اتھاں نماز پڑھسیں تاں عبادت ہے۔ ایویں ہے نا سئیں، اونویں تاں ساہ عبادت ہے۔ مجلس وچ آ کے ٻاہسیں، اتھے کوئی ٻولݨا پوسی، کوئی یا علی آکھسیں، کوئی صلوات پڑھسیں، کوئی واہ واہ کریسیں، تاں اوندے ثواب ودھسی۔ ناراض تاں نہیں تھی ڳئے؟ جی بسم اللہ۔ اے ہر جاہ تے کجھ لفظ ہوندن جیڑھے مخصوص تھی ویندن۔ ٻولو۔ ہݨ تساں اے ݙیکھو بھئی، ہر شے اللہ دی مرضی ہے۔ کہیں دی شادی تے نہیں ونڄ کے اساں آکھ سڳدے وے پتر کوں سہرے پئن، اللہ دی مرضی چ۔ اے تاں اللہ دی مرضی۔ مالک فرمیندے، میݙی مرضی توں بغیر پتہ ہی نہیں ہل سڳدا۔ تاں او وی ہے اللہ، یار، او وی ہے اللہ دی مرضی، لیکن اے لفظ موت والے پاسے فٹ ہے۔ ہر کوئی اتھائیں آہدے، کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ہاں، بہرحال تساں کوشش کرنی ہے زبان کوں ہلاوݨے، جتنی کہیں کوشش کرنی ہے اتنی عطا کرنی ہے مدینے والا۔ جی بسم اللہ۔ جی میں آہدا رہنداں بھئی، میں آکھاں نا بھئی میں مجلس پڑھی ہے۔ میں جی کمال، او آکھے کمال کرے، توں ہیں ہی ذاکر تے مجلس پڑھنی ہے، بھئی کیا کرنا چاہیے؟ میں نے تاں کم ہی مجلس پڑھنا جی۔ جی ایویں کر کے جیویں میݙا کم ہے مجلس پڑھنا۔ ٻولو۔ میکوں مولا دی قسم ہے، 14 تے 14 دے خدا دا کم ہے ݙیوݨا جو کوئی منگݨ دی تکلیف کرے تاں۔ مہربانی سائیں، مہربانی۔ سید آبی بھی رہا۔ بسم اللہ سائیں۔ سائیں 14 بسم اللہ سائیں، 14 بسم اللہ سائیں۔ توجہ ہے بابا؟ حاضر تھیوو بابا۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے۔ زندگی ہے تاں فرمانبردار دی ہے۔ اگر عزت ہے تاں فرمانبردار دی ہے۔ زندگی چ کوئی سکون ہے تاں فرمانبردار دے سی۔ بے فرمان، بے سکون۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ بے فرمان اللہ دی نظر اچ ذلیل ہے۔ 14 دے سامݨے ذلیل رہسی اور کائنات دے سامݨے ذلیل رہسی۔ توجہ ہے یا نہیں؟ فرمانبردار ہوندے منݨ والا، بے فرمان ہوندے منکر۔ کوئی سݨدے پئے ہو جی؟ او منکر بھاویں ماء پیو دا ہووے تے بھاویں 14 دا ہووے، منکر منکر ہوندا جی۔ ٻولو، ایویں ہے یا نہیں؟ جی بسم اللہ۔ بھئی ماء پیو دی فرمانبرداری، ڳل فرمانبرداری اپݨے ویڑھے توں شروع پیا کریں۔ ٹھیک ہے نا؟ بھئی فرمانبرداری والدین دی ہے، فرمانبردار دی عزت کیا ہے، بے فرمان دی کیا ہے؟ یار، او بندہ عزت دار ہے جیکوں پیو آکھے، ماشاءاللہ میݙا ٻچڑا ٻہوں لائق ہے۔ تے عزت ہے نا۔ تے جے کوئی پیو ڳالھیں کڈھدا ٻیٹھا ہووے، اے جی میݙا پتر نالائق ہے تے فلاݨے، تے جݙاں پیو آکھے نالائق ہے، وت محلہ والے زندہ باد آکھسن؟ نہیں۔ اگر ماں پیو آہدن جو فرمانبردار ہے، تاں وت سارا جہان تیݙے نال ہے۔ بلکہ ماں پیو آہدن فرمانبردار ہے، تاں وت 14 تیݙے نال ہن۔ حاضر ٻیٹھے ہو یا نہیں؟ نعرہ دیگر آلا ہے تے وڄدے 10 پئے ہن۔ مہربانی جناب۔ یا علی۔ مہربانی۔ ذرا نوازی سے، مہربانی سے۔ توجہ ہے نا بابا؟ جی بسم اللہ۔ فرمانبردار ہے اگر ماں پیو دا، اوندا رزلٹ کیا ہے؟ بابے ہݨی وی جملہ آہدے رہندے ہن، بابا نیاز حسین شاہ صاحب، مولا دے جتنے مداح ٹر ڳئے درجات بلند ہن، بابا صابر حسین، سارے خاندان دے جتنے عزادار بزرگ مداح ٹر ڳئے، مالک درجات۔ توجہ ہے؟ بابے ہݨی جملہ آہدے ہوندے ہن، او فرمیندے ہوندے ہن، میں کراں تہاکوں دعا تے نیت ہووے تہاݙی خراب، او بد دعا بݨ ویسی۔ تے میں کراں تہاکوں بد دعا تے تہاݙی نیت ہووے ٹھیک، او دعا بݨ ویسی۔ کیونکہ دعا دا تعلق بندے دی نیت نال ہوندے۔ نیت ٹھیک ہے تے کم ٹھیک ہے، نیت خراب ہے تے گڑبڑ ہے۔ ٻولو، ایویں ہے نا سائیں؟ ہاں، اور اے وی بابے ہݨی جیڑھا جملہ میں آکھݨا چاہندا ہاں، بابے ہݨی فرمیندے ہوندے ہن کہ استاد اور والدین اولاد دی تقدیر تے قادر ہن۔ ہݨ چپ کر ڳئے؟ چپ کر ڳئے تو میں مولا دا فرمان تو سݨا، ماں پیو دا تو مقام ہی وی ہے۔ میݙا مولا پئے فرمیندے ہن، ہر بندہ اپݨی تقدیر تے قادر ہے، اپݨے آپ کوں برباد کر تے بھاویں آباد کر۔ چپ ہے تاں پکی چپ چا کر، میں نہیں سݨا بندہ مصلے تے کھڑا ہووے تے ہتھکڑی لا ݙیوے۔ چوری کریندے تاں ہتھکڑی لڳدی ہے۔ وت چوری کر کے ہتھکڑی لوا کے آکھے، اللہ دی مرضی جی۔ اے اللہ دی مرضی نہیں، تیݙی مرضی ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے۔ مالک فرمیندے، میں جݙاں کہیں کوں بخت ݙیندا نا، مالک فرمیندے، میݙی پسند غربت ہے۔ اللہ دی پسند تے 14 دی پسند غربت ہے۔ مالک فرمیندے ساکوں، کیونکہ میݙا آقا فرمیندے، غریب دا حساب تھوڑا ہے، غریب دے واجبات تھوڑے ہن، غریب دا سفر تھوڑا ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ہاں جی۔ 14 دی تے 14 دے خدا دی پسند غربت ہے۔ اڳوں میݙے مولا فرمیندے، کیونکہ میں عادل ہاں، لوگ چنڳے کم کر کے میݙے کول بخت گھندن چا۔ توجہ ہے؟ ہݨ او جیڑھا چنڳا کم ہوندے نا، او کم والے کوں پتہ کوئی نہیں ہوندا جو کیڑھا ہے۔ ہک بندہ بخت والا اکڑیج کھڑا ہووے جو میں چنڳے کم کریندا، کوئی ہوسی لیکن اوکوں پتہ کونی۔ جیویں فرعون کوں پتہ کون ہئی۔ موسیٰ علیہ السلام آکھیا، عذاب بھیجو، مالک فرمایا، جے تک روٹی کھویندا پئے چھٹی ہس۔ ہݨ فرعون کوں پتہ ہوندا جو میں روٹی توں بچا پیاں، جیڑھا 1000 کوں کھویندا کھڑا، او 10,000 کوں کھواوے ہا۔ لیکن اوکوں پتہ کون ہئی۔ بس ہک ݙینہہ روٹی بند کیتی تے ݙوجھے ݙینہہ کھڑکار ہے جناب۔ توجہ ہے؟ ڳل کھلاوݨ دی نہیں، اگر وصول چا کرو تاں ایں توں وݙا جملہ میں ٻیا کیڑھا آکھ سڳداں؟ اگر ہک خوبی فرعون اچ ہووے تاں اللہ رعایت کریندے، اگر عزاداراں اچ خوبی ہووے تاں رعایتاں کیوں نہ کریسی او؟ بندہ اپݨی تقدیر تے خود قادر ہے۔ ٻولو۔ اپݨے آپ کوں، میݙا مولا فرمیندے، مصلیٰ وچھا تیݙی مرضی، چوری کر تیݙی مرضی۔ مصلی آپ وچھاوݨے، چوری آپ کرݨی۔ جاڳدے پئے ہو یا نہیں؟ میں دھمی نال بور تاں نہ کریندا پیاں تو۔ کوئی چار پنج لفظ ٻئے سݨو، انتظار مکا ݙیواں۔ حاضر ہو؟ جی بسم اللہ۔ والدین دا فرمانبردار ہے تاں فائدہ کیا ہے؟ اڳوں امام دا فرمان پیا سݨیندا، چن میݙی اکھ اچ اکھ ہووے بھئی۔ میݙے مولا پئے فرمیندن، جیڑھی دعا قبول کݙاں نہیں وی تھئی، جݙاں ماء پیو خوش ٻیٹھا ہووے، دعا منگا گھدی کر، میں امام ضامن ہاں، قبول ہوسی۔ ݙیکھو بھئی کتنا فائدہ ہے۔ توجہ ہے سائیں؟ جی بسم اللہ۔ جئیں بندے دی دید میݙے پاسے۔ تے اگر ماں پیو ناراض ہن تاں وت؟ جملہ، جملہ۔ اگر ماں پیو ناراض ہے تاں وت؟ اللہ دا تے تیݙے ماں پیو دا ربط کیا ہے؟ میں اللہ تے 14 دا نہیں آکھاں۔ اللہ دا تے ساݙے والدین دا ربط کیا ہے؟ او ماں پیو بھاویں ہے میݙا تے بھاویں ہے تہاݙا تے بھاویں کھاوݨ آلاں دا تے بھاویں کائنات وچ کہیں دا ماں پیو وی ہے، کہیں دا ماں پیو ہے۔ اڳلی ڳل سمجھیں، اڳلی ڳل سمجھیں۔ او ماں پیو بھاویں کافر ہی ہووے۔ جیڑھے آسے پاسے ݙیہدے پئے ہو، ڳل فضول ہے میرا خیال ہے۔ جو ہے تاں میری اکھیں چ اکھ پا نا، میں جملہ ݙیندا پیاں۔ میں پیا آہداں ماں پیو بھاویں کافر ہی ہووے، مولا فرمیندن عزت کرو۔ توجہ ہے؟ ہݨ اڳلا جملہ پیا آہداں، اللہ تے والدین دا ربط کیا ہے؟ مالک فرمیندے اگر ماں پیو ناراض ہیوی، نماز نہ پڑھیں، منہ تے لڳسی آ۔ او جیڑھے چپ ہیوے، ہلو نہیں، اکھیں نوٹو، نیندر تاں کرو ٻیٹھے تھوڑی جہیں۔ توں میکوں جواب ݙے، جے ٻول سڳدیں تے ہل سڳدیں تاں جواب ݙے۔ ماں پیو ناراض ہووے، نماز منہ تے لڳدی ہے، جے علی ناراض ہووے تاں وت؟ مہربانی جی۔ یا علی۔ جنہاں دے مہر نال عبادت قبول، جب تک مہر لاون عبادت قبول نہیں تھیندی۔ تیݙے ماں پیو اتوں لہے ہن؟ اگر علی علیہ السلام ناراض ہے تاں وت وی، بلکہ لوگاں کوں چیز دا پتہ ہی کوئی نہیں، میکوں معلوم، لوگ کوشش کریندن ڈائریکٹ تھیوݨ دی۔ اگر وسیلے دے قائل بݨن نا لوگ سئیں، وسیلہ کمال شے ہے۔ وسیلہ وچ آ ونڄے بندہ سوکھا تھی ویندا ہے۔ ہائے، کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اے جج نال ڳالھ ہی کرݨی ہے نا۔ ہاں تے خیر ڳالھ کرو۔ اڳوں ریڈر کوں آکھو جی، ریڈر نال دوستی ہے، ہیلو ہیلو ہے۔ او ریڈر توڑ جو پہنچا کھڑے اوندے کول۔ اسے نجم الحسن شاہ صاحب اے ٻیٹھے ہن، تہاکوں ملݨا چاہندے ہن۔ اچھا، اچھا، ونڄ، ونڄ انہاں کوں آکھ میں 10 منٹ دیر چا کرو۔ اے وسیلہ ہائی تاں۔ نہیں تاں میں ٻوہے تے کھڑا تے اندر کوئی پتہ نہیں، ٻاہروں کون ہے تے اندر کون ہے۔ 2 وڄے توں بعد پتہ لڳے، او تاں اڄ آیا ہی کونی جج۔ تاں ول پریشانی ہے نا۔ اگر وچ ریڈر ہئی تاں ربط تھی ڳئے نا جی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اے کئی بندے خواہ مخواہ میں اٻالے تھیندن تے ڈائریکٹ تھیوݨ دی کوشش کریندن۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، خود کائنات دے مالک فرمائے، اگر میکوں ملݨا ہووی تاں 14 توں وݙا وسیلہ میں بݨایا ہی کوئی نہیں۔ ماں پیو ناراض، نماز منہ تے۔ ٻولو۔ کجھ ہستیاں ایسیاں جنہاں نال شرعی طور تے مذاق کرݨا منع ہے، گناہ ہے، حرام ہے۔ ماں پیو نال مذاق نہیں وے کر سڳدے۔ ایویں بندہ ڳالھ کر کے آکھے جی میں تاں مذاق کیتی ہے، نہیں، مجرم ہے، مذاق کیتی ہے۔ استاد نال مذاق نہیں کر سڳدا توں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ایویں ہے۔ استاد خود آہدے میرے شاگرد لائق ہے۔ کئی کئی شاگرد نسا ودے ہوندے سئیں، استاد ساݙی سپورٹ نہیں کریندا۔ ایویں ہوندے نا، سپورٹر نال کجھ ہی نہیں تھیندا۔ میکوں تساں ایں چیز تے کوئی بندہ بیٹھک تے ٻہہ کے میرے نال ڳالھ کرے، میں اوکوں ݙساواں، سپورٹ نال کجھ ہی نہیں تھیندا۔ میں بڑے بڑے بندے ݙکھائینداں جنہاں کوں بڑیاں سپورٹاں تھئین تے کجھ ہی نہیں تھیا۔ اے بھل رہے، میں مجلس پڑھی، اتھاں میں ایہا مثال ݙتی ہے، وت ݙیندا پیاں۔ اے گلاس ہے نا، گلاس، اے خود ٹھیک ہے تاں ہر شے ٹھیک ہے۔ اے گلاس خود ترٹا ہویا نہ ہووے، اے کریک نہ ہووے، اپݨی سرائیکی چ آکھاں جھردا نہ ہووے، اے ٹھیک ہووے، ایندے چاہ ہی وت ٹھیک ہوسی، شربت ہی ٹھیک ہوسی، جوس ہی ٹھیک ہوسی۔ اے خود ہی خراب ہے تاں گلہ کہیں تے نہیں کر سڳدا۔ اگر توں خود ٹھیک ہیں تاں وت ماں پیو دی دعا ہی ٹھیک ہیوی، وت مومناں دی دعا ہی ٹھیک ہیوی۔ مہربانی۔ اگر آپ ہی ٹھیک نہیں تاں پھر دعا کجھ نہیں کرنی۔ ٻولو، کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ انتظار ختم۔ فرمانبردار ہے، عزت دار ہے۔ ماں پیو دا فرمانبردار ہے، اللہ دی بارگاہ اچ اوندی عزت ہے۔ بلکہ ایں توں وݙا جملہ میں ٻیا کیڑھا آکھاں، مالک فرمیندے، ایہو ماں پیو اگر پھٹ کے جانور ہی بݨ ونڄے۔ تہاݙیاں اکھیں نہیں کھلیاں تھوڑی جیہاں یار۔ او یار، ماں پیو پھٹ کے جانور بݨ ونڄے، وت وی خدمت کر۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ماں پیو جیڑھی جیڑھی ڳل آکھے من، جملہ آ ڳئے تہاݙے حوالے کریندا پیاں۔ ماں پیو آکھے بھئی اے کرنے تاں کر، اے نہیں کرنا نہ کر۔ ماں پیو دے حکم دی تعمیل کر، جو آکھن اونویں کر۔ ماں پیو دی فرمانبرداری کر، جیڑھا جیڑھا حکم ݙیندے آون توں منیندا آ۔ جئیں بندے دی دید میݙے پاسے، میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، میکوں سرکار دے علمین دی قسم ہے، ہر ڳل ماں پیو دی منے، جتھاں پیو آکھے علی چھوڑ، اتھاں پیو چھوڑ، علی نہ چھوڑ۔ یا علی۔ انتظار ختم۔ تساں جیوو، تہاݙے ٻچڑے جیوو۔ فرمانبردار ماں پیو دا ہووے تاں عزت دار ہے، استاد دا ہووے تاں عزت دار ہے۔ اوہو فرمانبردار اگر 14 دا ہووے تاں وت سر سٹ ڳئے ہو بھئی۔ 14 دی فرمانبرداری، اساں دنیا تے آئے ایں واسطے ہیں، 14 دی فرمانبرداری۔ پچھاں نہ ݙیکھیں بھئی، میݙو ݙیکھیں۔ میکوں مولا دے علم دی قسم، 14 دی فرمانبرداری اللہ دی فرمانبرداری ہے۔ 14 دی اطاعت اللہ دی اطاعت ہے۔ 14 دا حکم اللہ دا حکم ہے۔ 14 دی منی ہے تاں ایویں سمجھ اللہ دی منی ہے۔ 14 اپݨی مرضی نال کوئی ہک لفظ ہی نہیں آکھا، او ݙسیندا رہیے، اے ݙسیندے رہن۔ توجہ ہے؟ اور 14 نال ازل توں معاہدے ہن۔ اتھے ہی میں آہدا رہنا، جیڑھا میکوں مضمون دا حکم ݙتا نے، اے ݙو چار لفظ میں آکھن، تے او مضمون وی ہے لمبا، لیکن ایں کونی جو میں مضمون مکسی نہیں۔ او تاں اپݨے وس اچ ہے، جتنا ٹائم ہووے اوندے مطابق پڑھݨا چاہیدا جی۔ بزرگاں دے جتنے مضامین ہن، او ساݙے ذہن اچ ہن۔ انہاں توں علاوہ ݙو چار سطراں کوئی ودھ ہن، گھٹ نہیں۔ تے بزرگاں کوں سݨا ہوئے وے، او کیڑھے مضموناں دے محتاج ہن۔ کیا خیال ہے جی؟ ایویں نا، 14 دے معاہدے، میں تہاکوں جیڑھے نوجوان ٻیٹھے ہو، تہاکوں عمل ݙیندا پیاں۔ میݙی ڳل تے عمل کر، تے ولا تاریخ چا لکھ ڈائری دے اتے تے چیک چا کریں۔ مہینے بعد رنگ ٻیا ہوسی، 6 مہینے بعد ٻیا، سال بعد ٻیا ہوسی۔ معاہدہ کر ڳئے۔ جیویں اللہ معاہدے کیتے۔ میݙا مولا پئے فرمیندے کہ جݙاں کہیں نال کوئی ڳل بات فائنل تھیوے، لکھ پڑھ کر گھدی کرو۔ خیر ہے، بھرا ہیں سئیں کجھ، میݙے مولا دا فرمان ہے، نہیں، لکھ گھنو۔ لکھا ہویا چنڳا ہوندا ہے، اوندے چ گڑبڑ نہیں تھیندی۔ توجہ ہے؟ میں آقا دا فرمان ݙسیندا پیا ساں، اوندے چ کوئی ٹینشن نہ ہوسی۔ ایویں ہے معاہدہ۔ کلھے کمرے چ ٻہہ کے توں چاہندے نا میں پریشان ہاں تے میں ذلیل ہاں تے میں یہ ہاں تے میں وہ ہاں۔ کلھے کمرے چ مصلے تے ٻہہ کے 14 تے 14 دے خدا نال معاہدہ کر کے۔ اے معاہدہ کریندا ہے، ایں کاپی پنسل چا کے تے ایں لکھیندا ہے۔ جیڑھا معاہدہ میں پیا آہداں، او ایں لکھݨا نہیں، او ایں ݙسݨا ہے۔ تے وچ گواہ 14 کوں بݨاویں۔ او یار، عمل تاں کرو بھائی، چیک تاں کرو۔ اے ایویں کر کے آکھݨے، اللہ، تیݙے 14 ضامن ہن۔ میں تیݙے سامݨے وعدہ پیا کریناں، اڄ توں بعد اے برائی نہ کریساں، اے نہ کریساں، اے نہ کریساں، اے نہ کریساں، اے نہ کریساں۔ اے میں پنج وقت جھکساں، میکوں نمازی بݨا، میں واجبات ادا کراں، میں مومناں دا حق نہ کھاواں، میں کہیں کوں ذلیل نہ کراں، میں مومناں کوں پریشان نہ کراں، میں مومناں دے حق اچ ٻولیساں، کہیں مومن دی توہین اچ اڄ توں بعد، تیݙے 14 ضامن ہن، کہیں مومن دی توہین اچ میں نہ ٻولیساں۔ اے سارے وعدے کر کے تے وت اللہ کول منگ جو اے شے ݙے، اے شے ݙے، اے شے ݙے، اے شے ݙے۔ اپݨے وعداں تے پکا تھی ونڄ، سال دے اندر اے معاہدہ پورا نہ تھیوے، میں حسین دا ذاکر ہی نہیں۔ ٻولو، ازل توں معاہدہ ہئی کربلا دا۔ بزرگ پڑھدے ہن، طبیعت ذرا بہتر نہیں۔ عزیز آکھے، اوندے حکم دی تعمیل وچ میں کوشش کراں، ݙو چار لفظ آکھ کے میں۔ اے کربلا دا وعدہ امام حسین۔ میݙا چھیویں سرکار فرمیندے نے، ساݙے ݙکھ اچ تے مومناں دے ݙکھ اچ فرق ہوندے۔ میرے مولا فرمیندے، ساکوں اپݨے ݙکھاں دا پہلے ݙینہہ توں پتہ ہے۔ مولا فرمیندے نے، ساݙے مومن کوں نہیں ہوندا پتہ۔ اتھاں مولا نے مومناں دا زیادہ احساس کیتا ہے تے ارمان کیتا ہے۔ کیونکہ مولا فرمیندے، جیڑھا ݙکھ پتہ ہووے نا، اوندے واسطے بندہ تیار تھی آوندا ہوندے۔ جیڑھا اچانک آ ونڄے، او زیادہ تھی ویندے۔ بولو۔ بلکہ ہݨ میں او ݙردا کھڑا ہاں، میں لفظ کیویں آکھاں۔ میݙا چھیواں آقا پئے فرمیندے نے، ہک منزل تے مومن ساݙے کولوں ݙکھاں چ ودھ ویندے نے۔ اے جیڑھے لفظ ہن، او ایویں ہن جیویں میں پیا آہدا ہݨ۔ میݙا مولا فرمیندے، کیونکہ ݙکھاں دا ساکوں پتہ ہوندا ہے، مومن کوں پتہ۔ ہک بندے کوں سامݨے کھڑ کے بندہ سر اچ ݙانگ ہی مار ݙیوے تاں او ہتھ ہی کریندا ہے، سنبھلدا ہی ہے۔ کنڈ پچھوں آ کے بندے میں ہلکا جیہا ایویں ہتھ مارے چا، بندہ ݙر ویندا ہے۔ اچانک دا اتنا فرق ہوندا ہے۔ بولو، ایویں ہوندا ہے؟ میرا مولا فرمیندے، ساݙے مومناں کوں اتنا پتہ کوئی نہیں ہوندا جو ݙکھ کیڑھے ویلے آسی۔ جݙاں اچانک آ ویندے نا، او ݙکھ کئی گنا ودھ ویندے۔ بولو، ایویں ہے نا سئیں؟ میں مولا دے پاک ممبر دی قسم ہے، جݙاں جاگیر، کربلا دی جاگیر دے ٻنے تے ہن نا سئیں، اتھاں گھوڑا رک ڳئے۔ کتاباں آلا لکھے ہے جو کئی گھوڑے تبدیل کیتے ہن۔ حجت خدا کوں ہر شے دا پتہ ہے۔ میݙے مولا تے جݙاں لیکے لا کے ݙتن جو اتھاں میں لاوݨا ہے، اتھاں غازی لاوݨا ہے، اتھاں امیر قاسم، اوکوں جاگیر دا پتہ کوئی نہیں۔ اچھا، جاگیر دا پتہ مولا کوں کوئی نہیں، گھوڑے کوں پتہ ہئی؟ جنہاں دے حیواناں کوں ہی پتہ ہے جو میݙے سردار دی جاگیر دا ٻنا آ ڳئے، اتھاں سردار کوں کیویں پتہ کوئی نہیں؟ جݙاں ست گھوڑے تبدیل کیتے نی یا چار گھوڑے، پت اوں توں بعد آکھنے، میکوں مٹھ مٹی دی چا ݙے۔ مظلوم نے اوں دی خوشبو گھدی، خوشبو گھن کے تے فوراً آکھنے، انا للہ و انا الیہ۔ تہاݙے جگر اچوں ہے نکلی ہے، ایہا انا للہ دی آواز بھیݨ ہی سݨی ہے۔ ہکل مار کے آہدے، غازی، پتہ کر میݙے حسین دا۔ علماں والا قریب ہے، سرکار، اے کلمے وݙے اوکھے پڑھے ہو۔ میݙے مولا فرمیندے، بھیݨیں دے محمل ٻہا، میں صدقے تھی۔ جݙاں پتہ لڳے جو کربلا آ ڳئے، علماں والا تاں اشارے تے چلدا ہئی، ایویں علماں والا محمل دے کول ڳئے تے میݙی سیݨ پچھے، علماں والا دے، بی بی، سرکار فرمائے جو محمل ٻہاؤ۔ بی بی آہدی، وت حسین آکھے تاں ٻلہا۔ ایہو جملہ سمجھائے، جݙاں آکھے نا محمل ٻہا، اینوں امام حسین آکھے، غازی نہ ٻلہاویں اڄاں۔ مولا حکم ݙتا وے نہ ٻلہیندا۔ ہݨ اے آکھا وے ٻلہاؤ، میں ٻلہیندا پیاں۔ ہݨ آکھے نہیں ٻلہاوݨا، میں نہ ٻلہیندا۔ میں تاں تہاݙے اشارے توں بغیر قدم ہی نہ چیندا۔ میرا مولا فرمیندے، سارے ہٹ ونڄو۔ صحابی اڳے ہی نال کوئی نہ، او دور ہوندے ہن۔ اے جیڑھے نال نال ہن، او سارے ہاشمی ہن، او سارے اپݨے ہن۔ میݙا مولا فرمیندے، عالیہ بھیݨ، حالے محمل نہ ٻہاؤ نا، تھوڑا جیہا پردہ ہٹاؤ۔ پردہ ہٹے، بھیݨ بھرا دو ݙٹھے، میں صدقے تھی۔ میݙا امام آہدے، محمل دا کیا آکھے عباس کوں جو ٻلہاوے؟ بی بی آہدی، تساں جو آکھے کربلا آ ڳئے۔ میݙا امام آہدے، میں ایں واسطے تیکوں روکے جو محمل نہ ٻہا، سوچ کے ٻلہا۔ اڄ لاہندی پئیں تاں لہاوݨ آلے ڈھیر کھڑے نی۔ ایں جھا توں جݙاں وت چڑھسیں نا، میں امام پیا آہداں، چڑھاوݨ آلا کوئی نہ ہوسی۔ تہاݙی حیاتی، تہاݙے ٻچیاں دی عمر دراز ہووے۔ جی بسم اللہ، میں نوکر۔ بی بی آہدی، میکوں پہلے دا پتہ ہے، میں کلھے ونڄݨا ہے۔ بی بی آہدی، بھلا۔ میݙا امام آہدے، ݙوجھی ڳل سݨ گھن، اڄ لاہندی پئیں ہتھ فارغ ہی نہیں۔ جݙاں 11 کوں اتھوں چڑھسیں، وت ہتھ ٻدھے ہوسن۔ اڄ لاہندی پئیں تاں سر تے چادر ہیوی۔ اے ڳالھیں کرݨیاں، ڳالھیں سچیندی ہن بابا۔ اے کئی مومناں کوں تساں ݙٹھا ہوسی جیڑھے مجلسیں توں بعد ہی روندے ودے ہوندے۔ میں ایہو جیہے مومن ݙٹھن سئیں، جیڑھے بھٹی صاحب جملہ پڑھدے ہوندے، فضل حسین شاہ صاحب پڑھدے، فلاݨا صاحب پڑھدے ہوندے ہن، او ہݨ یاد کر کے روندے ودے ہوندے۔ او روندے تاں ودے ہوندے ہن جو اوں ویلے دے اڄاں تک انہاں کوں یاد ہن۔ تے جیڑھا مصائب یاد رکھے، او رووے کیویں نہیں؟ ایویں ہے نا؟ جئیں بندے دی دید میرے پاسے۔ محمل ٻہہ ڳئے، پردے لڳ ڳئے۔ میں صدقے تھیواں۔ عمل دا دارومدار نیت تے ہوندے۔ ٻولو۔ امام حسین علیہ السلام، اللہ دی کائنات وچ میکوں کوئی ایہو جیہاں پیو ݙکھا نا جیڑھا پتراں دیاں قبراں دیاں جھائیں مل گھنے۔ اے کائنات وچ حسین۔ انہاں دے ویسے تے کائنات دے مالک ہن، لیکن انہاں جھائیں اپݨیاں مل گھدن، قبراں دیاں جھائیں، جو کوئی بندہ کل کوں اعتراض نہ کرے۔ توجہ ہے؟ جئیں بندے دی دید میرے پاسے ہے، خیمے لڳ ڳئے۔ علماں والے کوں آکھنے، ونڄ بنی اسد دے لوگوں کوں سݙ آ۔ میں صدقے تھیواں۔ ایݙوں آکھنے علی اکبر کوں، ونڄ توں، او یزیدی فوج ہے، میݙے حر بھرا کوں سݙ گھن۔ علی اکبر ایݙے ٹرن، علماں والا بنی اسد دے۔ میں صدقے تھی پواں۔ جئیں بندے دی دید میݙے پاسے، خیمے لڳے کھڑے ہن، دریاواں تے پارے ہݨ کوئے نن۔ پاݨی دا چھݨکا ہئی۔ چاچا اقبال خان دے جملہ او پڑھدے کھڑے ہن جو صحابیاں نے خیماں دے ٻاہروں چھݨکا کیتے، سیداں دے چھوٹے چھوٹے ٻال کربلا دی ٹھڈی ریت نال کھیݙدے ودے ہن۔ میں صدقے تھی پواں۔ انہوں علماں والا بنی اسد دے لوگوں کول ڳیا۔ انہاں ݙٹھا، میݙے مولا دا رعب اتنا ہئی جو زمانہ ݙردا ہئی۔ ݙٹھا نے، تے میݙے مولا فرمایا، میݙا سردار تہاکوں سݙیندا پیا۔ کیڑھا سردار؟ حسین علیہ السلام، علی دا بیٹا۔ اے تاں پھڑکݨ لڳ ڳئے اتھے۔ اساں تاں اتنے زیارت دے مشتاق ہاسے، اساں تاں مدینے ونڄوں ہاسے، اتھائیں آ ڳئے سردار۔ جلدی کرو۔ جئیں بندے دی دید میݙے پاسے، سارے بنی اسد دے سردار، سارے مرد کٹھے تھی کے ٹر پئے۔ غیرت آلیوں، جݙاں پہنچن میݙے مولا دے کول، میں صدقے تھیواں۔ شالا کوئی شریف ایویں نہ اجڑے جیویں بتول دا ٻچڑا ویرانے جنگل اچ مسلماناں ویڑھا ہے۔ انہوں علماں والا بنی اسد دے لوگاں کوں نال لا کے ٹر پئے، پہنچن۔ سرکار کوں ملے، سلام کیتا۔ جی سرکار، حکم۔ میݙا مولا فرمائے، تہاکوں میں ایں واسطے سݙے، اے جاگیر میں خریدݨا چاہنداں۔ کیڑھی جاگیر سئیں؟ مولا فرمائے، ایہا۔ مولا تساں، اے تاں ساکوں خوشی تھئی ہے جو تساں اتھاں آ ڳئے ہو۔ باقی جاگیر والی جیڑھی ڳل ہے، او خریدو نہیں، اے تاں تہاݙی ماں دی ملکیت ہے۔ جتھاں مرضی آوے گھن کے۔ میݙا مولا فرمائے، نہیں، اساں کہیں تے بوجھ بݨݨ والا خاندان نہیں۔ ہووے پئی میݙی ماں دی ملکیت، لیکن اے میں مل گھنݨی۔ مولا وت گھن ݙیو، بابے ہوݨی تاں ایویں پڑھدے ہوندے ہن، مولا زرخیز رقبے ہن، آباد رقبے ہن، جیڑھا جتھاں مرضی ونڄ کے تساں گھن گھنو۔ میݙا مولا فرمائے، نہیں، گھنݨا میں ایہو ہے۔ مولا اتھاں تاں تھیندی کا شے نہیں۔ میݙا مولا فرمائے، حسین آہدے اوکوں ہن جیڑھا برباد کوں آباد کرے۔ مولا اے تاں بے قیمت زمین ہے، کہیں کم دی نہیں۔ میݙا مولا فرمائے، کیویں کہیں کم دی نہیں؟ مولا اتھوں تاں ہر نبی روندا ٹرے۔ ہݨ میں ایں پاسے ونڄاں، میں لمبا تھی ویساں۔ جیڑھا نبیاں دا امتحان آئے، او اسے کربلا اچ آئے۔ اے نوح علیہ السلام دی جیڑھی کشتی بھنور اچ آئی ہے، او اتھائیں کربلا اچ آئی ہے۔ اے پاݨی نکلے کوفے چوں تے دائرے دی شکل اچ۔ اے پہلا چکر، ݙوجھا، تریجھا چکر اوندا کربلا دے اتوں آئے۔ اتھائیں بھنور اچ آئی ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جناب نوح علیہ السلام دا ناں نوح نہیں۔ جݙاں ایندی کشتی بھنور اچ آئی تے آکھسی، اللہ سئیں میری ٻیڑی بچا، تے اس ویلے جبرائیل پنج میخاں گھن آئے، پنج تن پاک دے ناں گھن کے تے اتھاں میخاں مار کوناں تے۔ جناب نوح علیہ السلام آہدے، میں چئوں دے ناں چائن، رحمت کل دا، امام علی علیہ السلام دا، سیدہ دا، حسن مجتبیٰ دا۔ اے چار ناں چا کے چارے کونے چ میں میخاں مارین، تے جݙاں میں حسین دا ناں چائے نا، کتاب دے لفظ ایویں ہن، اوں قلعے چ پاݨی ڈھاوݨ لڳے، تے میݙیاں اکھاں چ پاݨی۔ اتھائیں آکھیس، اللہ سائیں، اے حسین کون ہے؟ مالک دی آواز آندی، جیڑھی جھا تے آیا کھڑا ہے نا، اے میخاں لاوݨ نال تیݙی ٻیڑی تاں بچ ڳئی اے، اوندی ٻیڑی دے ٹکڑے تھی ویسن۔ اس ویلے آکھا نے میکوں، اے سݨاؤ قصہ کربلا۔ جیڑھے بندے آہدے اللہ دے ناماں چوں ہک ذاکر ہی ہے نا، اللہ دا نام ہک ذاکر ہے، تے او ذاکر کیندا ہے؟ جیکوں نہیں جی، بسم اللہ۔ میں خود کتاب وچ پڑھے سئیں، جیڑھا کہیں دا ذکر کرے ذاکر اوندا ہوندا ہے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، میں ہتھ رکھ کے پیا آہداں، کوہ طور تے اللہ تعالیٰ نے جناب موسیٰ علیہ السلام کوں پوری شہادت سݨائی ہے حسین دی۔ توجہ ہے یا نہیں؟ آدم علیہ السلام کوں پیر اچ تھیں کنڈا لڳے، کنڈا لڳے، اتھائیں ٻہہ ڳئے تے کنڈا کڈھا نے۔ کتاب والا لکھدے، کنڈا کڈھے ہی نے تے پہلی ڳالھ کیتے نے، اللہ سئیں میں کے کیتے؟ میں، یعنی بغیر وجہ دے کجھ نہیں نہ تھیندا۔ میرے چھیواں آقا فرمیندے، ساݙے منݨ والے دے گناہ نہ ہوون، جھریٹ ہی نہ آسی۔ آدم علیہ السلام دے پیر اچ کنڈا لڳے تے اتھائیں آکھیس، اللہ سئیں، میں کیا کیتا؟ اے کیوں کنڈا میکوں لڳ ڳئے؟ مالک فرمائے، تیں کجھ نہیں کیتا۔ اللہ سئیں، تے کیوں ہوئے؟ خالق دی آواز آندی ہے، اتھاں آخری نبی دی دھی دا پتر بے دردی نال شہید تھی ویسی۔ میں اللہ حسین دی یاد اچ تیݙا خون بہایا ہے۔ ایندا تیݙا قصور نہیں ہے، خون میں خود بہایا ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ لمبا نہ تھیواں۔ اتھوں تاں ہر نبی روندا ٹرے۔ اے بے قیمت زمین ہے، اتھوں تاں بندے گزرݨ ہی نہیں چاہندے، ولا مار کے لنگھ ویندن۔ میرا مولا فرمیندے، نہیں، تساں آہدے وے بے قیمت زمین ہے، زمین سستی ہووے نا تاں مربعاں تے وکدی ہے۔ اوں توں مہنگی ہووے تاں ایکڑ تے، اوں توں مہنگی ہووے تاں کنالاں تے، وت مرلاں تے، وت فٹاں تے۔ ایویں انچاں تے۔ زمین جتنی مہنگی ہووے، ہک چیز سونا مہنگا ہے تے رتیاں تے وکدا ہے نا، رتی دی قیمت ہے نا، ٻولو۔ ایویں میرا مولا فرمیندے، توں آہدیں بے قیمت ہے، میرا مولا فرمیندے، جیڑھی زمین قیمتی ہووے، اوندا ریٹ لڳدا ہے انچاں تے۔ میرا مولا فرمیندے، ایندے واسطے میکوں 8 ݙینہہ چاہیدن۔ 8 ݙیہاڑاں دے بعد ایکوں ہر نمازی دی سجدہ گاہ نہ بݨاواں تاں میں حسین کیوں ہاں؟ اڳوں میرا مولا فرمیندن، توں آہدیں غیر آباد ہے، اتھاں ہر موسم دا پھل بھر کے، ہر موسم کوں ہر موسم دا پھل ملسی۔ اور تساں کربلا دے وچ ونڄ کے ݙیکھو، اتھاں اے کونی کہ ہک موسم دی چیز ملے، اتھاں ترے قسم the fruit تہاکوں ملسی۔ اے امام حسین علیہ السلام 14 دے وچوں جیڑھا حکم چا کرے، اوویں تھی ویندا ہے۔ انتظار میں مکا ݙیواں۔ میرے مولا فرمایا، میں گھنݨی ہی ہے۔ ہݨ جیڑھے واسطے میں رک ڳیاں تے لفظ آہدا پیاں، اکھیں تیار کرے۔ مولا اتھوں نبی وی روندے ٹرن، بندے وی اتھوں نہیں لنگھدے ݙر کولوں۔ سرکار فرمایا، میں ایہا گھنݨی۔ بنی اسد دا سردار آہدے، مولا، تھوڑی جی میری علیحدہ ڳالھ سݨو۔ میرا مولا فرمایا، ݙس۔ مولا، جیڑھی ڳالھ واسطے اساں زمین تہاکوں نہیں ݙیندے نا، چن میرے ݙیکھیں، او ڳالھ اے ہے بھئی، ساریاں پردہ داراں وی کئی دفعہ ݙٹھے تے اساں وی ݙٹھے۔ اے جیلے رات تھیندی ہے نا، اے او درخت ہے جیڑھا ایہہ جاگیر والا ٻنے ہے نا، ایہہ ٻنے تے کوئی پردہ دار روندی ہے۔ میرا مولا فرمیندے، تہاکوں کیا پتہ کون روندی ہے؟ جی جی، بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ فرمیندن، جیڑھی روندی ہے، اوں واسطے تاں گھندا وداں۔ میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں۔ ایں جاگیر دے ٻنے تے کوئی پردہ دار راتی روندی ہے۔ ہائے او میرا جبریل دے پراں تے سمݨ والا ٻچڑا۔ قیمت کتنی ݙیواں؟ مولا، ایندی تاں کوئی قیمت ہی نہیں۔ میرے مولا فرمایا، 60,000 ݙینداں۔ مولا، تہاݙی قسم ہے، اے تاں ایں علاقے دے آباد لائق ترین رقبے دی قیمت ہی نہیں، او ایں توں ہی سستا ہے۔ ہݨ اڳلی ڳالھ سمجھائے۔ میرے مولا فرمائے، پہلی ڳالھ اے، قیمت نہیں، عطا ہے۔ یاد کریسو کوئی غریب آیا ہئی۔ ݙوجھی ڳل، میݙا مولا فرمیندے، جیڑھا اضافی پیسے ݙیندا پیاں نا، اتھاں میݙے مہمان آوݨن۔ میݙے مہماناں کول نفرت نہ کرائے، کوشش کرائے انہاں کوں ترے ݙیہاڑے کھاݨا ݙیوائے۔ مولانا مولوی منظور حسین سولنگی سندھ دے، میݙے نال ٻہوں پیار کریندے، مولا زندگی کرے انہاں دی۔ اوندے کول میں جملہ سݨا ہئی، کتاباں چ ایویں ملدا ہے، اساں وی ایویں پڑھدے ہیں بھئی، ناں کیندے کراوݨی ہے، ایویں ہوندے نا۔ اتھائیں انہاں سوہݨا جملہ پڑھیا، چلو میں آکھ ݙینداں۔ میݙا مولا فرمایا، 60,000 ݙینداں جئیں بندے دی دید میݙے پاسے۔ جݙاں آکھے نا 60,000 ݙینداں، پہلے میں کلیاں نہیں گھنݨی، کوئی میݙی بھائیوال ہے۔ میݙا مولا جی بسم اللہ، بابا نی فرمیندے ہوندے ہن، ایویں کہیں نبی دا بھرا نہیں جیویں حسین دی بھیݨ ہے۔ امام ایویں اندر رہے تے انتظار وچ پہلے کھڑی ہئی۔ میں صدقے تھی پواں، جئیں بندے دی دید میݙے پاسے۔ بھیݨ دے کول آ کے آہدن، میں جائیداد گھدی ہے 12 میل مربع۔ بھیݨ لفظ اوہے آکھن جیڑھا بھیݨیں آہدی ہن۔ امام آہدے، میں جاگیر گھدی ہے۔ بی بی اتھائیں دعا دے ہتھ بلند کر کے آہدی ہے، شالا ٻچڑاں دے نصیب تھیوی۔ 60,000 دی گھدی می۔ ہائے، بھرا دو ݙیکھ کے آہدی، سارے میں ݙیواں چا؟ امام آہدے، ݙے سڳدی، امیر دی نونہہ ہے، امیر دا حرم ہے، امیر دی دھی ہے۔ وت ݙینی تاں ادھ ݙے نا، توں جو ادھ دی بھائیوال ہے۔ 30,000 بھیݨ ݙتا، 30 بھرا۔ امام آہدے، توں ہݨ پکی ادھ دی بھائیوال ہے تے ہݨ ݙسا ناں کیندے کراواں؟ بی بی آہدی، عون محمد دے نہیں، سجاد دے نہیں، علی اصغر دے نہیں۔ جائیداد دی بھائیوالی ہے، پتر وی بھائیوال ہے۔ اڳلا جملہ سمجھائے۔ بی بی آہدی، ہر ماء چاہندی ہے جو میݙے پتر دا دنیا تے ناں راہوے۔ بی بی آہدی، ناں ہوندے ݙو چیزاں نال، یا اولاد نال یا جائیداد نال۔ اولاد تاں اوندی ہووݨی کوئی نہیں جو اوندی جنج تے لٹ پئے ویسی۔ بی بی آہدی، اوندے ناں دی جائیداد ہووے پئی، قیامت تک آہدے رہسن، علی اکبر دی جاگیر آ ڳئی ہے۔ جی بسم اللہ، شالا دنیاوی غم اچ کݙہیں ہے نہ کرے۔ جی بابا، میں نوکر۔ جی تہاݙی زندگی ہووے۔ اے اساں ایویں پڑھدے ہیں، میں ہی پہلے ایویں پڑھدا ہم۔ بھئی اے علی اکبر دے ناں جائیداد۔ جئیں بندے دی دید میݙے پاسے۔ امام آہدے، اے کوئی تیݙا مطالبہ نہیں۔ او پتر میݙے پالا تیں ہے، جیندے ناں پئے آہدے ہو بھئی اوندے ناں چا کرو۔ کوئی ٻیا مطالبہ ہیوی تے ݙس۔ بھرا دی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدی، مطالبہ نہیں۔ ایویں میں آہدی پئی ہاں، اگر ہو سڳے تاں۔ اے زمین کتنی گھدی وے؟ امام آہدے، 12 میل۔ بھرا دو ݙیکھ کے آہدی، 12 میل اچ ہک قبر دی جا میکوں مل پووے۔ توں تھوڑا رُنا ہے جتنا حسین رُنا ہے۔ بھیݨ دے سر تے بوسہ ݙے کے آہدے، قبر جو منگدی، میݙا قتل لک ویسی ہا۔ بھرا دو ݙیکھ کے آہدی، رو نہیں، میکوں پتہ ہے، مدینے میݙی قبر دی جا کوئی نہیں، نجف میݙی قبر دی جا کوئی نہیں۔ بھراواں دی جاگیر اچ میݙی قبر دی جا کوئی نہیں، میں شام ونڄݨے، میں ڄاݨدی ہاں۔ ڳلاں ختم بھئی، میں نوکر بابا، میں لکھ واری آکھاں۔ جئیں بندے دی دید میݙے پاسے، انتظار مکا ݙیواں۔ غیرت آلیاں، میݙا امام واپس ولے پیسے چا کے۔ جنہاں کوں ڳل یاد ہے، مکینداں بھئی۔ میݙا امام ایویں آئے، بحرین بنی اسد دے سردار سامݨے کھڑا ہئی، بندے سارے کٹھے ہن۔ انہوں امام عین پیسے چا کے تے ایݙوں علی اکبر حر کوں نال لا کے۔ ڳل یاد ہی ہے۔ حر آہدے، میں پریشان ودا ہامی، سوچیندا ودا ہامی، بھئی میکوں کیوں سݙن ہے، میں تاں اݙوں ہاں۔ میں واڳ نپی ہے، میں جھݨکاں ݙتی ہن۔ اے پتہ نہیں میکوں کیوں سݙیندن۔ اے آہدے، اوں ویلے تاں میݙے پیراں تلوں زمین نکل ڳئی ہے، جݙاں میں آیاں تے امام حسین آکھے، حر بھرا، اے بنی اسد دے لوگاں کوں پیسے ڳݨ کے ݙے۔ جی جی، میں نوکر، میں لکھ واری آکھاں، انہاں کوں پیسے ڳݨ کے ݙے۔ اے آہدے، میں پریشان تھی ڳیاں، میں تاں دشمن دی فوج وچ ہاں، میں پیسے، مولا پیسے میں ڳݨ ݙیواں؟ مولا فرمیندن، ہا، تیݙا میں گواہاں دے وچ ناں لکھا۔ اے دستخط ہی کر گواہاں چ، پیسے وی توں ڳݨ کے ݙے بنی اسد دے سردار کوں۔ اے آہدے، وت میں سوچیندا ریہاں بھئی میکوں کیوں سݙن؟ اے آہدے وت امام دی ڳل دی میکوں اوں ویلے سمجھ آئی ہے، جݙاں ستویں کوں آکھے نا عمر ابن سعد، ونڄ توں خیمے پٹا۔ اوں ویلے عمر ابن سعد دی اکھ اچ اکھ پا کے آہدے، حیا کر، گواہ ای میں ہوواں، خیمے میں پٹاواں۔ اے جیڑھا، جی بسم اللہ میں نوکر، جئیں بندے دی دید میݙے پاسے ہے، دستخط تھی ڳئے، پیسے ݙیویج ڳئے، جیویں کوئی بندہ جائیداد گھنے تے اوکوں ݙکھیندا جیندا پتہ ہووے دعا کریسی۔ ٻولو۔ ایویں نا، جیکوں پتہ ہے خوش نہ تھیسی، اوکوں تاں کوئی نہیں ݙکھیندا۔ جیندا پتہ ہووے بھئی ایندا ہاں ٹھرسی، اوکوں ہر کوئی بھاویں کوئی ادھی کنال ہی گھنے یا کوئی مربع گھنے، اوکوں ݙکھیندے۔ میݙے مولا دستخط کرا کے، پیسے ݙیوا کے، حر دا ہتھ نپے، فرمائے، ٻہہ کھڑوو، حر توں میݙے نال آ۔ ایویں ہک ٹٻے تے ونڄ چڑھن۔ حر بھرا، جی سئیں، میں تیکوں اپݨے علی اکبر دی جاگیر دا ٻنا ݙکھاواں۔ فرمیندن، او درخت نظردے نی؟ اے میݙے اکبر دی جاگیر دا ٻنا ہے۔ اے ایں پاسے جیڑھے وݙے ٹیلے ٹٻے نظردے پئن، اے میݙے اکبر۔ چارے پاسے ݙکھا کے نا، وت مظلوم کربلا دیاں اکھاں وسݨ لڳ ڳیاں۔ فرمیندن، حر بھرا، اے جیڑھا دریا ہے نا، اے میݙی مل گھدی ہوئی زمین دے وچوں وہندا پئے۔ بس انتظار ختم۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھ۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، ہݨ سارے لوگاں کوں نال لائے میݙے آقا نے۔ میݙے مولا فرمائے، دستخط تھی ڳئے، اے کاغذات بنی اسد دے لوگاں کوں ݙیو چا۔ بنی اسد دا سردار آہدے، سخی، اے میݙا کم نہیں۔ اساں پیساں دے حقدار ہیں، گھن گھدا سے، جیڑھے کئی گنا زیادہ گھدی کھڑے۔ جیڑھے کوئی گھندا ہے کاغذات ثبوت اپݨے کول رکھدا ہے۔ اتنے تک تاں بنی اسد دے لوگ سارے خوش ودے ہن تے کھلدے ودے ہن بھئی امام حسین زمین گھدی ہے تے اتھائیں آباد تھیندا پئے۔ بس جݙاں ایہو جملہ سݨا نے نا، اتھائیں وت او مک ڳئے ہن۔ پر مولا فرمائے، تساں ٹھیک آہدے پئے ہو، لیکن کاغذات او رکھدے جیندا کوئی بچے۔ مولا کیا آکھا وے، بچے؟ میݙے مولا فرمائے، ہاں، اتھاں قبرستان بݨسی، اتھاں مزاراں بݨسن۔ پٹݨ لڳ ڳئے، آہدے، اساں تاں سمجھا جو وسݨ آئے ہو۔ میݙا مولا فرمیندے، میں اتھاں کوہیجݨ آیا۔ میݙا مولا فرمائے، آؤ میݙے نال، میں کوشش کرینداں بابا، طبیعت نہیں ٹھیک، بس عزیز کوں خالی نہ ملا سڳدا، میں ݙو ویݨ کر سڳداں تاں میں کرینداں، انتظار مکا ݙیواں۔ ایویں میݙا آقا ٹرن، نیزہ چائی ودن، میں صدقے تھی پواں۔ میݙا آقا ہک جاہ تے ونڄ کے اوں نیزے نال لکیر لئی نے۔ فرمیندن، اتھاں میݙے علی اکبر لاوݨے۔ چن میݙو ݙیکھ جیویں۔ اگر اے ڳالھ سوکھی ہے تاں میݙو نہ ݙیکھ۔ اے پیو کھڑا آہدا ہووے جو اتھاں میݙے پتر لاوݨے۔ اے ڳالھ سوکھی ہے تاں چپ کر ونڄ۔ ایں توں کوئی اوکھی ڳالھ، میں بابا ہتھ نہ بنھوں میں۔ تے او جیڑھا اپݨے دور دا محمد ہے سئیں، آہدے کھڑن، اتھاں میݙے پتر لاوݨے، اتھاں میݙے اصغر لاوݨے۔ میں نوکر، میں لکھ واری آکھاں، میں نوکر ہاں بابا، میں لکھ واری آکھاں، اتھاں میݙے علماں والے دا سڄا بازو، اتھاں کھٻا بازو، اتھاں جون، اتھاں حبیب، ایویں پورا نقشہ ݙکھیندے ودن۔ ہک جھکی جئیں جاہ تے فرمیندن، اتھاں میں لاوݨا ہے۔ فرمیندن، او جیڑھا ٹٻہ ہے نا، اتھاں میݙی بھیݨ کھڑنا ہے۔ پتہ نہیں اللہ دی کائنات وچ، میکوں مولا دی قسم ہے، جتنے بزرگ روندے ٻیٹھے ہو، تہاݙے واسطے جملہ پیا آہداں، میں وݙے وݙے گھر ݙٹھن، میں ناں نہ چیندا کہیں دا۔ وݙی عبادت ہی وی کہیں دا بھرم رکھݨا۔ میکوں اپݨے علاقے دا ہک گھر یاد ہے، وݙا پردے آلا گھر ہئی سئیں۔ میکوں مولا دی قسم ہے، اچانک اتھاں لڑائی تھی ڳئی۔ بوہے تے مخلوق ٻیٹھی ہے۔ اچانک کہیں وجہ توں جو لڑائی تھئی تے گھر کہیں ݙسایا، وݙا گھر ہئی پردے آلا، بھیݨ کوں ݙسونے تیݙے بھرا کوں مریندے پئے۔ میکوں علم دی قسم ہے، میں اوں پردہ دار گھرانے دی پردہ دار کوں ݙٹھے بغیر چادر دے ٻاہر آ ڳئے۔ میکوں مولا دی قسم ہے، کائنات اچ ہکا عالیہ سئیݨ ہے جیڑھی کسدئی ݙیہدی رہی ہے تے ٻاہر ہی نہیں آئی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ میݙا امام آہدے کاغذات تساں رکھݨے نا؟ جی بسم اللہ، میں نوکر۔ میݙا امام آہدے ہک اپیل کرݨا چاہنداں۔ مولا حکم۔ میݙا مولا فرمائے، میݙی ڳل یاد رکھے۔ جی جی۔ ہاں، میں صدقے دے۔ جی بسم اللہ، کتنی حوصلے والی بھیݨ ہے۔ میں ہر منزل تے امام کوں سہارا ݙے کے آہدی، توں نہ رو، میں جو تیݙے نال ہاں۔ چن میݙو ݙیکھیں، میݙے امام ایویں ݙٹھے، میں ݙوجھی تریجھی دفعہ ویݨ شروع کریندا پیاں، وت کھڑ وینداں۔ اتھاں بابے ہوݨی دا ترجمہ ایویں کریندے ہن، خدا کار ہن غریباں تے، یعنی اللہ دے ناں تے، اللہ دے ناں تے، غریباں تے۔ غریب دا تعلق ہی اللہ نال ہوندے۔ ٻولو، غریب تے جیڑھی احسان کریسے، اوندی قیمت اللہ ݙیسی۔ اللہ تعالیٰ فرمیندے، جیڑھا غریب کوں کھاݨا کھویسی، محشر دے میدان وچ او ہکل مار کے آکھ سڳدا ہے، ݙے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ میرے مولا فرمیندن، خدا کار ہن غریباں تے، ایہے منتاں لوائے چا۔ کیڑھیاں؟ سید آہدے مسافر جاݨ آݨ کے لوگو دفن ساکوں کرائے چا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ سید آہدے خدا کار ہن او غریباں تے، ایہے منتاں لوائے چا۔ مسافر ڄاݨ کے لوگو دفن ساکوں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، امام او ہوندے جیڑھا ماضی، حال، مستقبل کوں ڄاݨدا ہووے۔ امام او ہوندے جیڑھا دل دی ڄاݨدا ہووے۔ انہاں دل اچ کہیں بندے سوچا ہوسی جو غسل کفن کیویں ݙیسوں۔ میݙے امام انہاں دے دل دی آواز سݨی ہے۔ انہاں دے پاسے ݙیکھ کے بتول دا پتر آہدے، میݙی ڳل یاد رکھائے، غسل ݙیوݨ دی کوئی حاجت نہیں ہوندی شہیداں کوں، ایں رت ریت دے نال میت قبریں۔ جی بابا، میں نوکر، میݙا مولا فرمیندے، اللہ دا وی آرڈر ہے، جݙاں کوئی شہید تھیوے، اوکوں غسل کفن نہ ݙیو، انہاں کپڑاں نال دفن کرو۔ میݙے مولا کول پچھا ڳیا، مولا اے ݙساؤ، انہاں کپڑاں نال دفن دا حکم کیوں ہے؟ میݙا مولا فرمیندن، شہید کوں محشر دے میدان اچ گواہاں دی لوڑ نہ ہووے، اوندا اپݨا لباس گواہ ہووے۔ کون مریندا رہے، او کتنے زخم۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میݙا امام آہدے غسل کفن دی لوڑ تے کوئی نہیں، لیکن اڳلی ڳل یاد رکھائے۔ آواز آندی ہے، مولا حکم۔ میݙا امام آہدے ترتیب میں ݙسیندا پیاں۔ جݙاں کوئی بندہ قبراں دا ناں چویجے، آہدے فلاں دے نال میݙی قبر ہووے، فلاں دے نال، میݙا امام آہدے میݙی ڳل یاد رکھائے، میݙی قبر بݨا کے ول جڑا ہے گنج شہدائی، میݙے اکبر تے اصغر کوں میݙے کولوں۔ جی بابا، میں نوکر لکھ واری آکھاں، سئیں سئیݨ دے ناں تے ناراض نہیں ہووݨا۔ جی بابا، میں نوکر، میݙا امام آہدے میݙی ڳل یاد رکھائے، اتھاں مزاراں بݨ ویسن، دور دور دے زائر آسن۔ میݙا مولا فرمائے، جݙاں پتہ لڳ ویسی وت تاں کتنے ملکاں چوں آسن۔ میݙا امام آہدے ہݨ کجھ عرصے بعد جݙاں لوگاں کوں پتہ نہ ہوسی، اتھوں بندے گزردے پئے ہوسن، قافلے لنگھدے پئے ہوسن۔ میݙا مولا فرمیندے، کوئی جو پچھے کون ہن وو، اکھائے ہن پردیسی، ظلم دے نال او ڳئے مارے وطن یثرب۔ جی بابا، میں نوکر آخری ویݨ بھائی، 1 منٹ یا 2 منٹ اچ منبر چھوڑ ݙیواں۔ میݙا امام آہدے ساکوں دفن چا کرائے، قبراں ایویں بݨاوݨی ہن۔ انتظار ختم بھائی، جیڑھا بندہ اڄاں تک نہیں رلنا۔ میݙا امام آہدے ہک واری ہݨ رک ونڄو، جتنے بنی اسد دے سردار، اتھے ہی مکیندا پیاں بھائی، بنی اسد دے سردار مرداں کوں میݙے امام نے علیحدہ کیتا ہے۔ فرمیندن، علیحدہ تھی ونڄو، چھوٹے چھوٹے ٻچے جتنے بنی اسد دے ہیوے، تساں علیحدہ تھی ونڄو۔ چھوٹے ٻچاں کوں علیحدہ کیتا نے۔ بتول دا پتر روندا ہویا خیمہ دے وچ آئے، ہکل مار کے آہدے، عالیہ بھیݨ، اصغر دی ماں کن ڳئی ہے؟ بی بی آہدی ہے، پتر کوں ہاں نال لا کے چمدی ٻیٹھی ہے۔ میݙا امام آہدے، اصغر دی ماں، ہک واری ٻچڑا میکوں ݙے۔ ٻچڑے کوں چا کے اتھاں آئن، جنہاں بنی اسد دے ٻچے چھوٹے چھوٹے کھڑے ہن۔ میݙے امام نے چہرے توں غلاف ہٹائے۔ میݙا امام آہدے، جݙاں 10ویں گزرے، او لاشاں وچ تساں پھیرا آݨ پوائے، او بھر کے مٹھ مٹھ، او مٹی دی میݙا ٻچڑا چا دفنائے۔